السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ امید کراں تساں ٹھیک ہوسو۔ تے اساں اڄ خوشی عید دے وچ موقع دے اتے ہیڈ دی سیر کرݨ پئے ہیں۔ تے تہاکوں ݙکھیسوں اور پسند آسی تہاکوں اے ویڈیو۔ اساں کیا کجھ کرݨے ہیں، سارے کٹھے کون کون ہے۔ اے سنگت ٻچے چڑھے ودن، ݙیہدے پئے وے۔ سیر کرݨے ہیں تہاکوں نظر آسی، میݙے پچھلے طرف تہاکوں ہیڈ تونسہ براج نظر آندا پیا ہوسی۔ تے نکل نظر آندا پیا ہوسی، کشتی وغیرہ تے دوست ٻئے وی سیر کریندے ودن۔ تے کنارے تے تہاکوں کشتیاں کھڑیاں ہوئیاں وی ݙسدیاں پیاں ہوسن، ماشاءاللہ۔ اے سارے سیر واسطے آئے ودن۔ اتھاں بڑا ماحول ہوندے پیا۔ دریا سندھ دی سیر ہے۔ سارا کجھ تہاکوں نظر آندا پیا ہوسی۔ تے کنارے تے کشتیاں کھڑیاں ہوئیاں وی تہاکوں نظر آندا پیا ہوسن، ماشاءاللہ۔ اے دوست وی کھڑا ہویا تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے دوست دی طرفوں جیڑھی سنگت ساکوں ݙیہدی ٻیٹھی ہے، ساریاں کوں سلام تھی ڳیا۔ تفریح والے وی آئے ودن، کوئی ہنگامی صورت دے وچ کوئی کم کار تھی ویندے، سیر و تفریح دے مسئلے مسائل دے وچ دوست جیڑھے ݙیہدے پئے ہوسو، کافی تعداد دے وچ بندے جیڑھے تے سیر و تفریح واسطے آئے رہندے۔ بڑا شغل میلہ ہوندے پیا۔ ٻچیاں واسطے سوہݨے سوہݨے کھڈوݨے وغیرہ وی نظر آندے پئے ہوسن تہاکوں۔ تے کافی جیڑھا نا وݙی تعداد دے وچ بندے وی اتھاں آن کے گھنݨ آندن ٻچیاں واسطے تحفے وغیرہ۔ اے طرفوں سنگت طرفوں سارے جیڑھے ساکوں دوست ݙیہدے پئن، ساریاں کوں عید مبارک۔ آندا پیا ساکوں۔ آئے ٻیٹھے ہیں، کجھ دوست وی ساݙے آئے ٻیٹھے ہیں، تے ساݙے طرفوں دوستاں طرفوں ہتھ ہلا کے سارے تہاکوں سلام کریندے پئن۔ تے اے جروار برادری ہے، کوئی دوست انہاں کوں ݙیہدے ہوون ٻہوں دور دور توں۔ یا سردار دین دے جوان آئے، اتے سݙوائے تے ہیڈ تے روٹی کھادی تے، جیڑھی کھاݨی روٹی آ وی ڳئی ہیڈ تے۔ اے دوست ہن ساکوں سݙائے نے سردار دین جو اساں آئے ہیں، انہیں ساݙی دعوت کیتی ہے، بڑی خدمت کیتی نے، انہیں شکر گزار ہیں، کمال محبتاں سئیں، اللہ سلامت رکھے، کمال محبتاں سئیں۔ ہیڈ تے آوݨ نال بندہ آوے تے سیل کرے تے مچھی نہ کھاوے، تھی نہیں سڳدا۔ تے ساݙی روٹی تھی اڳوں ہک ہوٹل تے ہک دوست کنے، او وی تہاکوں ݙکھیسوں۔ تے اے سارے دوست روٹی کھاندے پئے، جاں سنگت کھاوݨی ہے ساݙے کٹھے آ ونڄو۔ اے ساݙے دوست ہن، ساکوں اتھاں ٹکر ڳئے ہن۔ تے اساں دریا دی سیر کریندے کھڑے ہیں، ماشاءاللہ۔ ساݙے ݙیکھݨ والے دوستاں دی طرفوں اور ساݙے طرفوں سارے دوستاں کوں سلام تھی ڳئی۔ روڈ دی ݙوجھی طرف ہیں، بڑا زیادہ رش ہوندے، عید دا ماحول ہے۔ تے ویندے پئے ہیں، دوست کوں ملدے ہیں، دوست دے ݙیہدے پئے حال حوال ساکوں ملسی۔ السلام۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ بیٹھے خیر خیریت ہے۔ اے ساݙا دوست ہے، ہک سرپرائز تہاکوں ݙتے سے، پتہ کوئی نہ جو محبوب آیا ودے۔ ٻیا ٹھیک ہے، فٹ ہے، خیر خیریت ہے۔ اللہ ترے ݙیوائے سئیں، تہاݙا نت محبتاں سئیں، اللہ سوہݨا۔ اے دوست اساں جݙݨ وی ݙیہاں ہیڈ تے چکر مرنے ہیں تے اے دوست ساکوں ملدن، بالکل بڑا تکلف کریندن ساݙے زیادہ خیر، ساݙی زیادہ یعنی کہ سیوا وغیرہ کریندن، انہاں دا کمال محبتاں ہن۔ انہاں دی اے دکان ہے بڑی مشہور ہے، اے تہاکوں نظر وی آندا پیا ہوسی، کافی تعداد دے وچ مچھی وغیرہ وی ہے پئی۔ تے کافی تعداد دے وچ دوست احباب ٻیٹھن، کافی تعداد دے وچ ݙیہدے پئے ہوسو، رش وغیرہ لڳا پئے ماشاءاللہ۔ ٹکائی وغیرہ ہی تھیندی پئی ہے، مچھی وغیرہ وی لڳی کھڑی ہے، نظر آندی پئی ہے تہاکوں۔ دوست آئے کھڑا ہے، اے دوست ہے ساݙا، اوندے نال گپ شپ ہی کریسوں۔ تے کوئی مٹھائی وغیرہ گھندے ہیں، او گھن گھندے ہیں، سنگت کوں نظر آندا پیا ہوسی۔ یوٹیوبر ہے خیر محمد کھوسہ، اوندی سپورٹ کریسو، فل سپورٹ کریسو۔ میں محبوب سناواں 620، سبسکرائب کریسو اور گھنٹی والا بٹن کوں کھڑکا کے رکھسو۔